بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون یقیناً کامیاب دی ایمان والا الذین هم فی صلاتهم خاشعون اغا مومنان چاہی پخپل منزنو کی عاجزی کی اللہ تعالی والذین هم عن اللغو معرضون وآکسان چاہی بے فیدی کارنا مخڑیم والذین هم للزکاة فاعلون وآکسان چاہی پاکے کارنا کئیم والذین هم لفروجهم محافظون وآکسان چاہی اخبل عورتنا بچساتیم الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين مگر پخپلو بیبیانوں آغوین زیچ مالک وی ددی خلاسنین یقیناً دین نری ملامت دائی ببارکیم فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون خشاش الٹو ددین سوانور دا کسان دی دا حدنا تجاوز کون کی والذین هم لأماناتهم وعهدهم راعون وآکسان شاید اخبر امانتون زموارو اخبر لوزنو لحاظ کئیم والذین هم على صلواتهم يحافظون وآکسان شاید اخبر منزنو باندے حفاظت کریم اولئک هم الوارثون دا کسان دی پورا حقدار الذین یرثون الفردوس هم فیها خالدون دا سے حقدار بیدی دا جنت فردوس دی بپائے گا ہمیشہ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّنْ طِينٍ یقیناً جوکڑے منگا اولنے انسان چان کڑی شینا شید خٹی نوام ثم جعلناه نطفة فی قرار مکین بیا گرزولے منگا نسل دے انسان نطفام پزید قراری مضبوط کے ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما بیا جوڑکڑا منگا دا نطفینا ٹکڑا دوینے بیا جوڑکڑا ٹکڑا دوینے ٹکڑا دا غوخے بیا جوڑکڑا منگا ٹکڑا دا غوخے اڈکو والا فکسونا العظام لحما نواغن دو منگا دا غیر ڈکو تا غوخام ثم انشاناه خلقا آخر بیا پیدا کو منگدا انسان فبل پیدائش فتبارک اللہ احسن الخالقین نو برکتون والا اللہ تعالی دے خیستہ دے شکل جوڑون گنام ثم انکم بعد ذالک لمیتون بیا یقیناً تاسوبا پس دینا خام خام رکھے گئے ثم انکم یوم القیامت تبعثون بیا یقیناً تاسوبا قیامت پر بانی دوبارہ جوندی کے ریشے وَلَقَدْ خَلَقْنَا فَوْقَكُمْ سَبْعَ طَرَائِقَ وَمَا كُنَّا عَنِ الْخَلْقِ غَافِلِينَ یقیناً پیدا کری منگا ساسو دا پاسا وہ لاری انیو منگا دخپل مخلوق نانا خبرام وانزلنا من السماء ماء بقدر راورولی من دا اسمان دا طرفنا و بخاص انداز فاسکناہو فی الارض نوسو منگا یبود ربزمگا کیم وَإِنَّا لَا ذَهَابٍ بِهِ لَقَادِرُونَ یقیناً منگا دائے پوچھولو بانے خامخا قدرت دروم فَانشَانَا لَكُمْ بِهِ جَنَّاتٍ مِّن نَخِيلٍ وَعَنَابٍ
نو پیدا کری مونگ تاسو لرپدغی اوبو باغونا دا کجورو دا انگورو لکم فیہا فواکہ کثیرت ومنہا تاکلون ساز پارا پائے باغنو کے میوی دی نورم ڈیرے خباز دائن تاسو خرائم وشجرتا تخرج من طور سیناء تنبت بالدہن وصبغ للآکلین اور آزر غنکڑی منگونا چروزی دا غر تکشینا پیدا کئی تیل او پخکڑے دپار خوراک ان کو وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهَا وَلَكُمْ فِيهَا مَنَافِعُ كَثِيرَةٌ وَمِنْهَا تَأْكُلُونَ یقیناً تاسو دپارا پسارو کے خامخا عبرت توحید دے سکو منگا پتاسو باندے داغی پیونا چرائے پخیٹو کی استاز دپارا دے سارو کے فیدے نورم دیری او باز داغینا تاسو خرائم وعلیہا وعلی الفلک تحملون او پدی سارو بانے پوچکی او پکشتو بانے پدریاب کے سورولی شیطاسو وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ أَفَلَا تَتَّقُونَ وَيَقِينًا لَّگَلَوْ مُنْگَا نوح علیہ السلام دا قوم تا نو ویل دا قوم زما بندگی اللہ لخاص کے زگنشت استاو زبارا حقدار دا بندگی دان سیوام ولزان دا شرک ننساتے فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم ویل غٹانو دا چھ کفر اکڑو دا غد قومنو ندے دا نوح مگر یو بندر استاسو بشان یریدو ان یتفضل علیکم دے غواڑی چھ غروال حاصل کی بتا سوانے ولو شاء اللہ لانزل ملائکتا ما سمعنا بہذا فی آبائنا الاولین کاللہ غوختے نورا لگری بئی ملائک ندے اوردلے منگا دا مسئلہ توحید پا مشران و مخکنوں کے ان هو الا رجل به جنة فتربصوا به حتى حين ندے نوح مگر یو سڑے دے پدل وانتو دے انتظار کوئے دد بوارکی تر وقت مرگ بورے قال رب انصرنی بما کذبون او نوح علیہ السلام ربا زما مددو کی پس سبب دری چیز دی دروجن اگرنلم فاوحینا الیہ ان اصنع الفلک باعیننا ووحینا وحی رولی گلے منگا دتا چی جوڑا کا کشتے زمون پسترگو زمون پخودنا فَإِذَا جَاءَ أَمْرُنَا وَفَارَتَ النُّورُ نکل شراشی حکم دا عذاب زمونگا اور او خود کی گی وبد تنور فَاسْلُكْ فِيهَا مِن كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَن سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ مِنْهُمْ ورنن باسا پئی کشتے کے دہر جوڑے نا دودوام اوخپل اہل عیال ہما سوا داغشانا چمخ کی شیر دائی مبارکی فیصل عذاب ددینا ولا تخاطبنی فی الذین ظلموا انہم مغرقون اور اس خبر مکوا ماسرا پوارد ظالمانوں کے یقیناً دیری غرقڑی شریم فَإِذَا اسْتَوَيْتَ أَنْتَ وَمَن مَّعَكَ عَلَى الْفُلْكِ فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي نَجَّانَا مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ
نو کلچی برابر شتو استامرگری پکشتے باندے نو آیتو الحمدن دی خاص اللہ لرا دا سزاد دے منگے بچگرو دا قوم ظالمانونا وقر رب انزلنی منزلا مبارکا وانت خیر المنزلین اوائے ربا راکس کے ماں پر آکوزی دلو برکت والو او تے غراد کزون کنام ان فی ذالک لآیات وان کننا لمبتلین یقیناً پدے کے خامخا دیر عبرتنی او یقیناً وہ منگا خامخا آزمیخ کون کی بریم ثم انشانا من بعدهم قرنا آخرین بیا پیدا کمگا رسو دا قوم دا نوح علیہ السلام نور پیڑے فارسلنا فیہم رسولا منہم ان اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ افلا تتقون نرولے گم پائے کی رسول دائی دا جنس نو پدے مسئلہ چھ بندگی اللہ لخاص کے ذکر نشتستاسو اس حقدار دا بندگی دان سیوا ولزان دا شرک نن بچ کوئے وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ويلغتان دا قوم دا رسولنا اغا غٹان چی کفر کرو اور دروجن گنو ملاقات داخرت او مسی ورکڑے منگا دل را پجون دنیاوی کے ما هذا الا بشر مثلكم ياكل مما تاكلون منه ويشرب مما تشربون نرے داسڑے مگر یو بندر استاسو ونتا خوراک کی دائے قسم نہ چتا اس کی خوراک کوئے اسکل کی دائے نہ چتا سو اس کہے وَلَئِنْ طَاعْتُمْ بَشَرًا مِثْلَكُمْ إِنَّكُمْ إِذًا لَخَاسِرُونَ نو تاسو خبر منے دیو بندہ چستاسو پشان بندر یقیناً تاسو بخام خاطاوخ کی تاوانیانی أَيَعِدُكُمْ أَنَّكُمْ إِذَا مِتُمْ وَكُنْتُمْ تُرَابًا وَعِظَامًا أَنَّكُمْ مُخْرَجُونَ آیت تاثر وعد کبھی چکل تاسو مرشے او شیخ اور اڈوکین یقیناً تاسو بار استلکی ازمکنام ہیہات لما توعدون لرے والدے آئے خبر لرائش تاثر وعد کے ریشیم ان هي الا حياتنا الدنيا نموت ونحيا وما نحن بمبعوثين نرے داجون مگر جون زم دے نزدے مرو منگا بازے اور پیدا کی گو بازے اور نیو منگا دوبارہ پور تکڑی شویم ان هو الا رجل افترى على الله كذبا وما نحن له بمؤمنين ندا مگر یو سڑے جو کڑی باللہ بانی درو نیو منگا دبانی ایمان رڑن کی قال رب انصرني بما كذبون ویلا رسول ربا زما مدد کے پدے وجہ شدید درو جنو گنلم قال عما قلیل لیصبحن نادمین اللہ فرمائے لگا مودہ پس بخام خاشیدہ خلق پیمانا فاخذتهم الصیحة بالحق فجعلناهم غصام انیو دیلرا ناسا پشغی پرشتیام نوگزول منگ دیلرا زرے بوس فبعدا للقوم الظالمین نو تبائی دا پار دا قوم ظالمانو
ثم انشأنا من بعدهم قرونا آخرین بیا پیدا کمنگا ددین رسو پیڑے نورے ما تسبق من امت اجلها وما يستاخرون نشیروانے کے دے یوم دخپل نیٹینا نرسو کے دیشیم ثم ارسلنا رسلنا تترا بیاولی گلمگا رسولان خپل پر لبسیم کلما جاء امت الرسول کذبوم اروخ شراب گئے یومت تدائی رسول ندیبو تدروغ جنویم فاتبعنا بعضهم بعضا وجعلناهم احاديثا فبعدا لقوم لا يؤمنون نو ہلاک ڈلمنگا باعث دی رسو دبازنا او گرزولمنگا دی قصے دے برد دپار دخل گوم نو تبائی دا قوم درائیں شیمان روڑیم ثم ارسلنا موسى واخاه هارون بآياتنا وسلطان مبين بیاولے گمگا موسیٰ علیہ السلام اور داغ ہارون علیہ السلام پخپل دیر و معجزات سرام بغلب اخکار سرام یا بدلیل اخکار سرام الى فرعون وملئه فاستكبروا وكانوا قوما عالين فرعون تاو غٹانو دا قوم داغتا ناغیلو یوکرام او دی قوم زورور بایخبل ملکیم فقالوا انؤمن لبشرین مثلنا وقومهما لنا عابدون اغیوی ایمان روڑو منگا پتو بندگانو چزم پشان دی او حال دادائی قوم دی مولرا بندگی کون کی فكذبوهما فكانوا من المهلكين ندی آئی دا دروغ جنویل نشودید ہلاک شونا وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ لَعَلَّهُمْ يَهْتَدُونَ یقیناً ورکڑو منگا موسیٰ علیہ السلام در کتاب تورات دید پاران چدا بنی اسرائیل پہ ہدایت عمومین وجعلنا ابن مريم وأمه آية وآويناهما إلى ربوة ذات قرار ومعين وغرزول من أزوية دا مريم ومور داغ يون خدا عبرت ازاي ورکڑو من دي دوارو لرا يو سربيز مكتام چخاون دا آرام و دشين دارو بوام یا ایھا الرسل کلوا من الطیبات وعملوا صالحا ویلو منگا دے رسولانو تائے رسولانو خوراک کوئے دا پاک حلال رزقننا عملنا کوئے دا وحی مطابق انی بما تعملون علیم یقیناً زستاسو پا عملونو باندے لم لرم وَإِنَّ هَذِهِ أُمَّتُكُمْ أُمَّةً وَاحِدَةً وَأَنَا رَبُّكُمْ فَاتَّقُونَ یقیناً دا مخ کے تیر دا دین ساسو دے دین یوم دین دارے چزستاسو ربم نو یرکوے زمانا فَتَقَطَّعُوا أَمْرَهُمْ بَيْنَهُمْ زُبُرًا نو ٹکڑے کا دے خلقو دین خپل قرآن کے ڈیری ٹکڑے کل حزب بما لدیہم فرحون ہر یو ڈلا پائے دین چیزی سردے خوشحالی گئی فذرہم فی غمرتہم حتی حین نو پریگ دی لرا پا غفلت خپل کے تریا وقت بورے اَيَحْسَبُونَ أَنَّمَا نُمِدُّهُمْ بِهِ مِن مَّالٍ وَبَنِينَ
آیا دی گمان کی یقیناً حواش زیادی کو منگا دی لرا سمالنا زامن نسارع لهم فی الخیرات بل لا یشعرون آیا ضرور کو منگا دا تلوار کو منگا دی لرا دی بنے کو کارنوں کے نا بلکہ دی بوئے گی نا ان الذين هم من خشية ربهم مشفقون یقینا کسان چې د وجه د یری د خپل ربنا رپیدن گیریم والذین هم بآیات ربهم یؤمنون کسان چې په آیاتنا د خپل ربانی ایمان لري والذین هم بربهم لا یشرکون کسان چې د خپل رب سره اس قسم شرک نه کوي والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلة انهم الى ربهم راجعون کسان چې کوي ها چې ورکي او زړه د دې رپیدونکي د دې وجنه شری خپل رب ته دی ورګرځیدونکي اولئک یسارعون فی الخیرات وهم لها سابقون دا کسان ای کوشش گئی بنے کو عملونوں کے اور دی دائنے کا عملونوں د وجنا سبقیت کا ان کی ولا نکلف نفسا الا وسعها اور تکلیف نہ اور کم گا اس نفسا مگر بقدر د وسدا ولدینا کتاب ينطق بالحق وهم لا يظلمون اور زمون سرا کتاب دے چ بیان بکی درشیا پدی بے ظلم نشی کے بل قلوبهم في غمرة من هذا ولهم أعمال من دون ذلك هم لها عاملون بلکہ زنا دری بغفلت کی دری بیان نام یا دری کتاب نام دید پر عملون دی سوا دغ عملون دی غیر را کون کریم حتی اذا اخذنا مترفیہم بالعذاب اذا هم یجأرون ترائے پورے دی بغفلت گیری شکلونی سمونگا مس خلق ددی بازاب د دنیا سرام دوخ کی آئی بفریادو نگیم لا تجاروا اليوم انکم منا لا تنصرون او بیلشی فریادو نمکوینن یقیناً تاثر آزم دا طرف نیس مدد نشی کے رے قد كانت آیاتی تتلا علیکم فکنتم علی اعقابکم تنکسون یقیناً آیتنا زما بیان دل بتاسو نتاسو پخپلو پندبانے واپس کر دے دے مستکبرین به سامرا تہجرون لوئی کون کی ددا آیتونو نام گمان کو تاسو پدوانی قصہ گون پر خودم دلرام افلم يدبروا القول ام جاءهم ما لم يأت آباءهم الاولین آئے دی سوچ نہ نکڑے دا اللہ پدے وینا کی آیا راغلے دی تا غشے چنو راغلے دی مشرانو مخکنو تا ام لم يعرفوا رسولهم فهم له منکرون آئے دی نپی جنی دا رسول خپل ندیز کاغل ناشنا گنیم ام یقولون به جنہ آئے دیوائی پدے نبی باندے لیون تو دے بل جاءہم بالحق واکثرہم للحق کارہون
بلکہ آراوڑے دیتا حق خبرہ اکثر در خلق و حق لرا بدگنیم وَلَوِ اتَّبَعَ الْحَقُّ أَهْوَاءَهُمْ لَفَسَدَتِ السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَمَنْ فِيهِنَّ کبرابرے کو لے حق ددید خواہشات سرام خامخا روان شیب وی اسوان نازم کا سوک چیزی پدی گیریم بل اتیناہم بذکرہم فہم عن ذکرہم معرضون بلکہ راوڑے منگ دیتا نصیحت ددین ندید آئے اخپل نصیحت نام مخگر دیم ام تسألهم خرجا فخراج ربك خیر وهو خیر الرازقین آیا غوارت ددین سخرچا نو خرچا ساد رب دا طرف داڑے رغورا وغدے غورا دروزے ورکن کنام وَإِنَّكَ لَتَدْعُوهُمْ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ اور یقیناً تو اے نبی خامخا دعوت ورکے دل را سید لارتا وَإِنَّ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ عَنِ الصِّرَاطِ لَنَاكِبُونَ اور یقیناً کسان چیمان پاخرت نلری دید سید لارنا خامخا گرددن کریم وَلَوْ رَحِمْنَاهُمْ وَكَشَّفْنَا مَا بِهِمْ مِنْ ضُرٍّ لَلَّجُّوا فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ او کرحمکم پدیبانے اولریکم آئیچ پدیبانے ستکلیف دے خامخا دیبا ورننوزی پخپل سرکشائے کے حیران بویم وَلَقَدْ أَخَذْنَاهُمْ بِالْعَذَابِ فَمَا اسْتَكَانُوا لِرَبِّهِمْ وَمَا يَتَضَرَّعُونَ یقیناً نیولیو منگا دی بعذاب نتابداریو نکڑ دی اخپر رب لراؤنے ورتعجزی کولام حَتَّى إِذَا فَتَحْنَا عَلَيْهِمْ بَابًا ذَا عَذَابٍ شَدِيدٍ إِذَا هُمْ فِيهِ مُبْلِسُونَ ترائے بوری کلشرا پران زمون پدی بانی او دروازہ سخت عذاب والا دغو کی دیب پائے کے نومی دخکارک ان کی وَهُوَ الَّذِي أَنشَأَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ قَلِيلًا مَا تَشْكُرُونَ او خاص اللہ ذات تے پیدا کری ساز زپارا وگونا استرگے ازلنا اور دیر کم شکریہ کوئے تاسو وَهُوَ الَّذِي زَرَعَكُمْ فِي الْأَرْضِ وَإِلَيْهِ تُحْشَرُونَ او خاص اللہ ذات خوار کڑی ہے تاسو بر ازمکا کی او خاص سغتو بیا جمع کڑی شیم وَهُوَ الَّذِي يُحْيِي وَيُمِيتُ وَلَهُ اخْتِلَافُ اللَّيْلِ وَالنَّهَارِ أَفَلَا تَعْقِلُونَ او خاص اللہ ذات جوندی کولو امڑ کول گئی او داغ اختیار کرے بدلول لشپے او دروازین ولی داقل نکار نالے بل قالوا مثل ما قال الاولون بلکہ دی وہی پشان تدائیں چویلو مخکنو خلقو قالوا اذا متنا وكنا ترابا وعظاما ائنا لمبعوثون دیوئی آیا کلچ منگمڑ شو خورے واڈو کی آئے بیاب دوبارہ پورتکے شو لقد وعدنا نحن آباؤنا هذا من قبل ان هذا الا اساطیر الاولین یقیناً وعدش منصرا زمون مشران سردا دوبارہ جون مخکد دینا وندیدا مگر درو قسی دی مخکنو خلقوم قل لمن الارض ومن فيها ان كنتم تعلمون تتپوسو کا دینا دچا پہ اختیار کے دزمکا سوچ پہ ازمک کے آبادی کتاسو پوئے گئے
سیقولون للہ زرد دیو بجواب کی ہوئی چھ خاص دا اللہ اختیار کی رام قل افلا تذکرون اوائے ورطان ولی نسیتنا لیم قل من رب السماوات السبع ورب العرش العظیم بل تپوس دیو کو آیا سوک دے اختیار مند و اسمانون و اختیار مند عرش عظیم سیقولون للہ قل افلا تتقون زرد بوئی و بوئی دی دا اختیارم خاص اللہ درہم و توائن زعان ولی دا شرکن نساتہم قل من بیدہ ملکوت کل شیء وهو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون تو اے سوک دے شداغ پلاس کے بادشاہی دا ہر سیزام آغا پنائی ورکولی شیدار مصیبت ناو پنائی نشی ورکے دے داغ پا خلاف کے کتاسو پوئے گئے سیقولون للہ زرد دی بجواب کی وئی دا اختیارم نے خاص اللہ درام قل فانا تسعرون ویسرنگ تاسو اوڑ دلی کی دیشیں در حق نام بل اتیناہم بالحق وانہم لکاذبون بلکہ راوڑے منگا دی تحق خبر یقینا دی خامخا دروغویم ما اتخذ اللہ من ولد وما کان معه من الہ ندینی ولی اللہ تعالی سولاد و نشتد آغم مرگر تیا کے بل الہ اذا لذهب كل الہ بما خلق دوخ کے خامخا بوتلے بوئے ہر یو الہ بالمخلوق ولعلا بعضهم ولا بعض او غلب بکڑے بازے ببازو باندے سبحان اللہ عما یصفون پاک دے اللہ دا خبرنا شیدی اغل رے بیانیم عالم الغیب والشہادت فتعالی عما یشرکون عالم نے پار پٹو پخکارو نوچت دے دائن شیدی اغسر شریکان جوڑیم قل رب اما ترینی ما یوعدون وائے نبی ربا کت خیماتا حق عذاب چی سر وعدہ کے دیشیم رب فلا تجعلنی فی القوم الظالمین نئے ربا ما مگر زید فقوم ظالمانوں کی وَإِنَّا عَلَىٰ أَن نُّرِيَكَ مَا نَعِدُهُمْ لَقَادِرُونَ یقیناً من پدیش اخیو تات عذاب چی دی سر وعدکو خامخا قدرت لرن کیو ادفع باللتی ہی احسن السیئتا نحن اعلم بما یصفون دفقا پاغسی شاد خیستا بدل رام منگا خپوئی گو پائے شری سبیانیم وقل رب اعوذ بک من همزات الشیاطین اوائے ربا پنائی غرم پتا سراد وسوسو د شیطانانو نام واعوذ بک رب ان یحضرون او پنائی غرم پتا سرائے ربا شری ما تحاضر شیم حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون تردی پوری شکل راشی او ددی تمرگ وی بائے رب ما واپس کے لعلی اعمل صالحا فی ما ترکتو
کی دیشی زبانے کملو کم پا بدل دائیں چما پر خودلے کلا چرے نشی کے دے واپسیم انہا کلمت ہوا قائلها ومن ورائهم برزخ الى یوم یبعثون یقیناً دائیو خبر دائش دے وی بخلیم قدری مخطایو لویا پرددا تروزد دوبار جن بولیم فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنْصَابَ بَيْنَهُمْ يَوْمَئِذٍ وَلَا يَتَسَاءَلُونَ نو کلچی پوکیو شیش پیلئی کے نبی نسبنا خپل ولای ددی ترمن بدار دو نبدی دیو بل نسغوختیشیم فمن ثقلت موازینه فأولئک هم المفلحون ناسوک چدرنیوی تلی دنے کا ملون دائی ندا کسانم دیدی کامیاب ومن خفت موازینه فأولئک الذین خسروا انفسهم فی جہنم خالدون واغسوک چسپکی تلی دنے کے دائیم دا کسان دی چتان کے چولی خپل زانون لرا دیبا پا جہنم کے ہمیشہیم تلفح وجوہہم النار وهم فیہا کالحون سوزیبا دری مخون لراو رو دیبئی پائے کے بد شکلام أَلَمْ تَكُنْ آيَاتِي تُتْلَى عَلَيْكُمْ فَكُنْتُمْ بِهَا تُكَذِّبُونَ ویلی کی بورتا آیا زمایاتنا پتاسو نبیانے دل نتاسو بدائے تکذیب قوم قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين دیبو یہ ربام غالب شو بمگا بانے بدبختی زمگا اومگا قوم گمراہان ربنا اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون اے رباو باسی منددے جہنم نام کم دوبار روگا زیدو کفر شرکتا یقینا ظالمان بیوم قال اخسئوا فيها ولا تكلمون اللہ بوئی کل شے پدے جہنم کی او ما سر خبر مکوئے انه كان فريق من عبادي يقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خير الراحمين یقیناً ویا ڈلا زمان خاص بندگانو نام ویل باغی رب زمگا من خوی ماندا وڑے بخنو کے منگتا و رحمو کے پمون بانے اوتے غران در رحم کون کو نام فاتخذتموهم سخریا حتی انسوکم ذکری وکنتم منهم تضحکون نونی والتاسو آغی درا پا مسخروم تردیش تاسوی غافل اکڑے زماد مسلید توحید نام اوائے تاسو آئی پوری خندابم کولام انی جزیتهم اليوم بما صبروا انہم هم الفائزون یقیناً بدلا اور کڑماغی تنن پس سبب دائے چاہی صبر کرو بدل دادا چی یقیناً نغیبئی کامیاب قال کم لبستم فی الارض عدد سنین ابوی اللہ تعالیٰ سمری سارشی ہوئے تاسوز مکہ کے پشمیرد کلونو قالوا لبسنا یوما او بعض یوم فاسأل العادین دیوئی سارشیو منگا یورز بلکی ٹکڑا دروازین نو تپوسو کا داشانا چشمارے کو
قال إن لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون. ابوی اللہ نئی ساشے تاسو مگر لگ زمانہ کچری تاسو پوئے علم لرلیم. افحسبتم انما خلقناكم عبثا وانكم الینا لا ترجعون. آیا گمان کو تاسو چھ پیدا کری ما تاسو درا عبث یقیناً تاسو بامون طرفتان نشے راگر دے دے. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. نوچد اللہ تعالی چ بادشاہ حق نشتا اختیار د بندگے مگر آرے رب دے دارش عزت من. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به. شاچیرا مدد سوید اللہ تعالی سرا بل مددگار تا دلیل نشت دلرا پاغم. فإنما حسابه عند ربهم. یقیناً دد پورا حساب دے درب سرام. انه لا يفلح الكافرون. یقیناً نشی بچ کے دے کافران دا اللہ دا عذابنا. وقل رب اغفر وارحم وانت خیر الراحمین. نوایت اے ربا بخنو کی اور رحم کی تے غراد رحم کن کنام. بسم اللہ الرحمن الرحیم. سورة انزلناها وفرضناها وانزلنا في آیات بینات لعلکم تذکرون. فيها آيات بينات لعلكم تذكرون. دایو سورت دے نازل کرے منگا دا سورت دا ورنا فرس کرے منگا دا دے احکام نازل کرے منگ پدی کے احکام اخکارام دید پارائیں چتاؤ سے نصیحت والے. الزانیۃ والزانی فاجلدوا کل واحد منہما مئۃ جلدہ. بدکاری کو ان کے زنانا و بدکاری کو ان کے سڑے وہ ہے ہر یودرین سلسل درے. ولا تأخذكم بهما رأفة في دین اللہ. او دیننی سی تاسو لرا پتی باندے ترس کول دا اللہ پا حکم چلولو کی. ان کنتم تؤمنون باللہ والیوم الاخر. کتا سیوان لرے پالا و بردستنے. ولیشہد عذابہما طائفة من المؤمنین. اور حاضر رشی ددی سزا تا اور ڈرا دیمان والو. الزانی لا ينكح الا زانیۃ او مشرکۃ والزانیۃ لا ينكحها الا زان او مشرک. بدکار سڑے نکاح نہ کئی مگر د بدکار سڑے کئی یا د مشرک سڑے کئی. اور بدکار زنانا پنکائے ناخلی مگر بدکار سڑے یا مشرک سڑے. وحرم ذلك على المؤمنین. اور حرام کرے شر داکار پہ ایمان والو. والذین یرمون المحصنات ثم لم یاتوا بأربعة شهداء فاجلدوهم 80 جلدہ. آکسان چی کنزل دا زنا کئی پاک دامنو خلقو پاک دامنو نفسنو تام بیان روڑی سلور گواہان نوہ دی لرا اتیا دورے. ولا تقبلوا لهم شہادتا ابدا. اما قبل ایدی لرا شہادتی چرے. اولئک هم الفاسقون. اور دا کسان دیری نافرمان گناہگار.
إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم. لیکن آکسان کا توبہ اوکڑا پسترینا اور اصلاح دا خپل عمل اوکڑا یقیناً اللہ دے بخنک ان کے رحم کو ان کے. والذین یرمون ازواجهم ولم یکن لهم شہداء الا انفسهم. او آکسان چی کنزل دا زنا کی خپل بیبیانو تام نوی دائی دا پارا گواہان ما سواد زانون ددینان. فشہادت احدهم 4 شہادات باللہ انہو لمن الصادقین. نو قسم کول دیو تندری سلور قسم ندی پالا یقیناً دیر خامخا درشتینونام. والخامسة أن لعنة الله عليه إن كان من الكاذبين. او پینزم قسم دادش لعنت اللہ دی بتبانے کشریوی دے درو جنونام. ويدرأ عنها العذاب أن تشهد 4 شهادات بالله إنه لمن الكاذبين. اور دفقی دلائے خزن سزا چدام قسمونوں کی سلور قسمون بالا یقیناً دا سڑے خامخان درو جنرے. والخامسة أن غضب الله عليها إن كان من الصادقين. اور شہادت بکئی پینزم شہادت چی غضب دا اللہ دی پدے خزا کشریوی دا سڑے درشتینو نام. ولولا فضل الله عليكم ورحمته وأن الله تواب حكيم. کنوے فضل دا اللہ پتا سبان دے اور رحمتون دا اور دا خبر آئیش یقیناً اللہ دے دیر توبہ قبل ان کے حکمتون والے. ان الذين جاءوا بالإفك عصبة منكم. یقیناً کسان چرات دل کڑی پا بہتان دا عائشہ داخوی اوڈل رستا سنام. لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم. گمان مکوائے پدی بانی شرستا زپارا بلکہ دا فیدہ مند تاسو لرام. لکل امرئ منہم اکتصب من الاسم. دار یو سڑی ددینا سزا داغدا شکڑی د گناہنا. والذی تولا کبرہ منہم له عذاب عظیم. واسوک چ شورو کڑو غٹ گناہ دری کسانا غد پار دے عذاب لیم. لولا سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا. ولذا سنوا شکل تاسو ورد دا خبر چی گمان کرے مومنانو نارینو مومنانو زنانو پخپل لم جنس باندی دا خیر گمان. وقالوا هذا افک مبین. اویلے چدا خود دروغ دی اخکارام. لولا جاءوا علیہ ب4 شہداء. ولن روڑی دی بڑے خبر بانے سلور گواہان. فَإِذْ لَمْ يَأْتُوا بِالشُّهَدَاءِ فَأُولَئِكَ عِندَ اللَّهِ هُمُ الْكَاذِبُونَ. کلچری شاہدان رانا اڑل دا کسان دا اللہ پنی بانے خاص دی درو جنیم. ولولا فضل اللہ علیکم ورحمته فی الدنیا والآخرہ لمسکم فیما افضتم فیہ عذاب عظیم. کنے فضل اللہ پتاسو دا خاص رحمتنا پا دنیا و آخرت کے. خامخار سیدلے بوتا استا
پوجدائے چتا سپکی مشغول شوی عذاب لیم استلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم کل چاغستل دا خبرا تاسو بجب اخبلوم او علم بخبلو خلوا خبرا شنو تاسو درا پائبان سدلیل وتحسبونه هينا وهو عند الله عظيم اگمان کو تاسو پدی خبر بانے معمولی او داد اللہ پریز بانے ڈیرا غٹا خبر عوام ولولا اس سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم ولنوا کر شتاسو اور اذا خبر شتاسو علم نری جائز من لرا شم دے خبرو کو بدیم پاک تے اللہ خدا ہوں یو بدام غٹرام یعظکم اللہ ان تعودوا لمثلہ ابدا ان کنتم مومنین وعظ درکی اللہ تعالی استائے اسن شرو گرزے دغسکار تشریک تاسو مومنان وَيُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ او بیانی اللہ تعالی احکام قبل اللہ دے پویا حکمتن والدے ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة یقیناً کسان چخوخیم چخورشی بدکاری بمومنانو کے ددید پار عذاب درناک دے پا دنیا و آخرت کے واللہ یعلم وانتم لا تعلمون واللہ پوئی گے و تاسو نہ پوئے گئے ولولا فضل الله عليكم ورحمته وأن الله رؤوف رحيم او کنے فضل اللہ پتاسو داغ مہربانی او یقینا اللہ دے دیر شفقت کو ان کے رحم کو ان کے یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان ایمان والو تابداری مکوئے دا قدمونو دا شیطان ومن یتبع خطوات الشیطان فإنه یامر بالفحشاء والمنکر اور چاہے تابداری اکڑا دا قدمونو دا شیطان یقیناً شیطان خو حکم ورکی دا بے حیاء پکارونو پناکار کارونو ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا کنے فضل اللہ پتاسو داغ رحمت بچپنے پارشے استا سنائی سوک چلی دبدامینا ولكن الله يزكي من يشاء والله سميع عليم لیکن اللہ تعالی پاک ساتھی چال رشو غاڑی اللہ سوری بار سبوئے دے ولا یعتلی اولو الفضل منکم والسعة ان یؤتوا للقربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ او قسم دن کی خاوندان دا غروالی استاسنا او دا فراخ دمال دور کولو د مال ناخ پلوانو تا مسکینانو تا شات شجرت کڑی د اللہ د دین د باران وليعفوا وليصفحوا الا تحبون ان يغفر الله لكم وما فیدو کی دائی د غلطے او مخدواڑی دائی د ملامت کولنا آیا نخوخوئے تاسو چی اللہ تاسو بخنوں کی واللہ غفور رحیم اللہ دے بخشش کو ان کے رحم کو ان کے
إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة یقیناً کسان چی بدنامی لگی پاک دامنو خزوم چانا خبر دی دبدکارو ناو مومنین لعنت کڑشیر بدی بانے پا دنیا و باخرت کی ولہم عذاب النظیم اور ددید پارا عذاب دلویم یوم تشہد علیہم السنتهم وایدیہم وارجلهم بما کانوا یعملون پرواز دا قیامت گواہی بکئی بدی بانی ددی جبے اور ددی لا سنا ددی اخفی باغ عملون چی دیے گئیم يومئذ يوفيهم الله دينهم الحق ويعلمون أن الله هو الحق المبين پداورد با پورا اور کی دیتا اللہ تعالی جزا دی حقا دی بپوشی یقینا اللہ تعالی دے حق کار دے دا اولوہیت الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات پلیت خزی او پلیت اخلاق پلیت کارونا د پار د پلیتانوی او پلیت خلقی د پارا د پلیت خزو پلیت اخلاقو والطیبات للطیبین والطیبون للطیبات او پاکی بی بیان او پاکی خبر او اخلاق د پارا د پاک خلق وی او پاک نارینا د پارا د پاکو زنان او د پاکو اخلاق وی اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم دغ پاکان بچ دی دائے خبر ناشرا پلیتان ور پسی وئی ددی دپارا بخشش دے اور رزق دے عزت والا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلها ایمان والو مداخلے گئے کوٹو تا غیر د کوٹو استا سنا تردیش لاول خپل معلومات ورتاو کے او سلامو کے رائے بوسیدن کو ذالکم خیر لکم لعلکم تذکرون داستاز دپاڑے غرکار دے دی دپارائش نصیحت علیہم فَإِن لَّمْ تَجِدُوا فِيهَا أَحَدًا فَلَا تَدْخُلُوهَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ کونمون تاسو پائے کے سوک اجازت کو ان کے نمور داخلے گئے کوٹے تا ترائے شی اجازت اکڑے شی تاسو تا وَإِن قِيلَ لَكُمْ ارْجِعُوا فَارْجِعُوا هُوَ أَزْكَىٰ لَكُمْ کرتویل شی واپس سین واپس سین داخب بشکون کے دبدنامین تاسو لرام واللہ بما تعملون علیم اللہ تعالی استاصف عملون باندے علم لریم لیس علیکم جناح ان تدخلوا بیوتا غیر مسکونت فیہا متاع لکم نشد بتا سبانے گناہ کداخلے گئے داسو کوٹو تا چھ وہ سیدل پائے کی نکی او پائے کی ساسو سامان دا حاجت ویم واللہ یعلم ما تبدون وما تکتمون اللہ پوئے دے پائے چھ سخکار کوئے اور سچے تاسو پٹوئے قل للمؤمنین یغضوا من ابصارهم يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ويا مومنان سڑوتا قطر ساتھی باز نظر نخبل و بشت ساتھی اخبل عورتنا ذالک اسکا لهم ان اللہ خبیر بما يسمعون دا بشکون کے دل را دبد نامینا دبد کارینا یقینا اللہ خبردار دے پائے شدی سکیم
وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن او یا مومنو زناناو تا چخکت ساتی بعض نظرون اخبل و بش ساتی اخبل عورتنا ولا يبدين زينتهن إلا ما ظهر منها اور نہ اخکار کئی اخبل ڈول مگر آغا چخکار شیددین مجبورا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ اوادشی اخپل لپٹی پخپلو گریوانو باندے وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ وَآبَائِهِنَّ وَآبَاءِ بُعُولَتِهِنَّ انر اخکار کی اخپل ڈول سنگار مگر صرف خاندان اخپلو تا یا پلارانو اخپلو تا یا اسخرانو اخپلو تا او ابنائهن او ابنائی بعولتهن یا اخپلو زامنو تا یا بنزو اخپلو تا او اخوانهن او بنی اخوانهن او بنی اخواتهن یا رون اخبلو تا یا رویرون اخبلو تا یا خریون اخبلو تا او نسائهن او ما ملکت ایمانهن یا بیبیانو مسلمانانو تا یا حرام وینزو تا شمالک وی خلاسو نیدریم او التابعین غیر اولی الاربت من الرجال یا خدمتگار تاشنی خاندان د شہوت عید نارینونا او الطفل الذین لم یظہروا علی عورات النساء یا لکانو تاشلانی خبرشی بورتنو زنانو ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن ندی وہی اخپل اخپی پزم کبانے پزور دید پارا چخکارک رشا شدی سپٹ ساتلی دخپل کالونا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اتوبے اباس اللہ تعالیٰ تٹول اے مومنانو دید پارا چتاسو بچے وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ انکاؤ کے بے خاوند لرستاس بے لونڈان لرستاسنا اور نیکان دمرائن استاسو دوین استاسنا إِن يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ کدی فقیرانوی اللہ تعالیٰ بولا غناور کی بخبل فضل واللہ واسع علیم اللہ دے فراخ فضل والا عالم دے بارجام وَلْيَسْتَعْفِفِ الَّذِينَ لَا يَجِدُونَ نِكَاحًا حَتَّى يُغْنِيَهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ او زان دے پاک ساتھی دا بدکارون ناغ کسان چو وسی نرسید نکاح کولوم تردیش اللہ تعالیٰ بول غناور کی بخل فضل والذین یبتغون الکتاب مما ملکت ایمانکم فکاتبوهم من علمتم فیہم خیرام واکسان چی طلب کی مکاتبت درام داغنا چی مالک دی ساسو خلاسو نین مکاتب گئے کتاسو پوئے گئے پائی کی دخیرم وَآتُوهُم مِّن مَّالِ اللَّهِ الَّذِي آتَاكُمْ اور کوئی دید مال دا اللہ نا چتاسلے درگڑے وَلَا تُكْرِهُوا فَتَيَاتِكُمْ عَلَى الْبِغَاءِ إِنْ أَرَدْنَ تَحَصُّنًا لِتَبْتَغُوا عَرَضَ الْحَيَاةِ الدُّنْيَا وَمَا مجبور وَيَخْ پَلِزْوَانِ پبتکارے کاغی غواړي ځان پاک ساتل دید پارا چې تاسو لټوي سامان د ژوند دنیوي ومن یکرهن فإن الله من بعد اکراههن غفور رحیم
اکشا مجبور کرے دا زنانا پا بغاوان دے یقیناً اللہ تعالیٰ پس دا مجبور والی داغینا بخنک ان کی راغی ترحم کا ان کے وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكُمْ آيَاتٍ مُبَيِّنَاتٍ وَمَثَلًا مِّنَ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ وَمَوْعِظَةً لِّلْمُتَّقِينَ وَيَقِينًا نازل کری منگا تاستا آیاتنا چی وضاحت کئی دا احکامو ومثالنا دا کسانو چی تیرشی استاسونا مخی او خاص مواز دے دا پار دا متقیانو اللہ نور السماوات والارض اللہ تعالی نور دے دا اسمانو دزمکو مثل نورہ کمشکات فیہا مصباح مثال درنا دا توحید داغ پسینہ مومن کی پشانت یو تاخ دے شپائے کی شراغویم المصباح فی زجاجہ چراغ پروتی پیو شیشہ کے الزجاجۃ کانہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ اشیشہ سپا کئی گویا کی دایو ستور دے پرقیدن کے بلے دیشی دا شراغ دا تیلو دا وننا چی برکتنو والا دا خون دے نہ دا خالص مشرقی اور نہ خالص مغربی یکادو زیتوہا یضیعو ولو لم تمسس نار نزدیوی چی تیل داغے ہم مرناؤ کی اگر کرنے رسید لیائے سرور نور علی نور دایو رنا دا پاس دا بلی رنانا یہد اللہ لنورہ من یشاء ہدایت کے اللہ تعالیٰ اخفل رنا طرف تچال رجو غاڑی وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ او بیانی اللہ تعالیٰ دا مثالنا دخل کو فیدو لرا واللہ پاسز بانے پوئے فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح له فیہا بالغدو والاسال دارنا پدا سے کوٹو کی چھ حکم کرے اللہ تعالیٰ چداغی عزت کے ریشیم اور یادی کی دی پائے کی نم دالا تسبیح ہوئی اللہ درا پدائے قرنوں کی سبائیوں بگائیم رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ واقام الصلاة وایتاء الزکاة داس نارینا چن غافل کی اغیل را تجارتنا نخصول دا اللہ دیا داشنا دا پابند دمانزو دا زکاة ورکولنا یخافون یوما تتقلب فی القلوب والابصار یریگ اغیل دا سرولنا چواو وابوڑی پائے کے زونا استرگیم لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ دید پرائے چی بدلور کئی والا دیتا دا خیستا عملون چلی کری او زیادی بور کئی دیتا دا فضل خبلنا واللہ یرزق من یشاء بغیر حساب واللہ روزی ور کئی چالسی اغاڑی بے حساب والذین کفروا اعمالهم کسراب بقیعۃ یحسبہ الظمآن ماء آکسان چی کفر کرے عملنا دریم پشانتا د سراب دے پشانتا د پڑک ان کی شگے دے پیو میدان کی جگمان کئی پائے بنے تگے سڑے دو بو
حتى إذا جاءه لم يجدوا شيئا ووجد الله عنده فوفاه حسابا کلچ دے رو رسی آغیتا ونمومی آغی لرا حسیز عمومی اللہ لرا دائے سران پورا ورکی اللہ علیہ صاحب ددم واللہ سریع الحساب واللہ دے ڈیزر حساب کو ان کے او كظلمات في بحر لجي يغشى موج من فوقه سحاب یا مثال ددیدہ ملنو پشانت ڈیرو تیرو دے سمندر کی چڈونگے سمندری پٹکڑی آغلرا یو چپیو دپاسے بل چپیو دائے دپاس وریزویم ظلمات بعضها فوق بعض تیریدی باعث ددیدی پورت دبازنا اذا اخرج يده لم يكد يراها کل کرو باسی دے لاس پل نزدی ندا چوینی خبل لاس لرام ومن لم يجعل الله له نورا فما له من نور آغا سوک چی اللہ تعالی ورن کی آغا لرنا نشت دل رنا دبل زینا ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات آیا نگورے یقیناً اللہ لتسبیح وائی آسوک چی دی اسمانونو کے عظمکا کے او مارغان ہم قرون کی اخبل وزر لرام کل قد علم صلاته وتسبیحام ہر یود دی دے یقیناً اللہ عالم دے داغ پا مانزو او داغ پا تسبیح ویلو واللہ علیم بما یفعلون اللہ دے پویا پائے کارون شریعے کئیم وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ او خاص اللہ درا بادشاہی آسمان نظم کرا او خاص اللہ تری گرد دل ٹولوم أَلَمْ تَرَ أَنَّ اللَّهَ يُزْجِي سَحَابًا ثُمَّ يُؤَلِّفُ بَيْنَهُ ثُمَّ يَجْعَلُهُ رُكَامًا آیا نگوری یقیناً اللہ تعالی شڑی وریزیم بیا یوزے کی کورنے کے بیا جوڑ کی آگے لاندے باندے تہے فطر الودق یخرج من خلالے نوین تو باران چروزی دائد منزنا وينزل من السماء من جبال فيها من برد فيصيب به من يشاء اراوری اللہ آسمان دا طرف نام داور یزنا شد غرونو بشاندی دے اسمان طرف کی گلے نازلی نورسیدہ گلے شالش وغاڑی ویصرفه عن من یشاء واڑی دل را دشانچ وغاڑی یکاد سنا برقه یذهب بالابصار نزدی چمک دو بریخنا دوریدو چو تختی نظرون لرام یقلب اللہ اللیل والنہار ان فی ذالک العبرۃ لأولی الابصار اڑی راڑی اللہ تعالی شپار یقیناً پدی کی خامخا عبرت توحید دے خاندانو دپوئے لرام واللہ خلق کل دابت من ماء اللہ پیدا کرے ہر زند سر دوبونا فمنہم من یمشی علی بطنہ ومنہم من یمشی علی رجلین نبازی زند سر روانی پخیٹ باندے او بازی روانی پدوخ پو باندے ومنہم من یمشی علی اربع او بازی روانی بسلو روخ پوانے یخلق اللہ ما یشاء پیدا کی اللہ تعالی سچی اغاڑی
ان اللہ علی کل شیء قدیر یقیناً اللہ تعالی پارسی بانے قدرت لریم لقد انزلنا آیات مبینات یقیناً نازل کری منگا آیاتنا چ وضاحت کو ان کی واللہ یہدی من یشاء الی صراط مستقیم اللہ تعالی ہدایت کی چالچو غاڑی نے غلار طرف تام وَيَقُولُونَ آمَنَّا بِاللَّهِ وَبِالرَّسُولِ وَأَطَعْنَا اوائی دا منافقان ایمان راوڑے منگ پا اللہ و برسول و خبر منو ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين بیا مخڑی اور ڈل دری پست دی بینانا و ندی دا مومنان وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ او کل چرو بللشی اللہ و رسول تا تیر پاراج فیصلوں کی ددی ترمین دوخ کی اوڈل ددین مخگردین وَإِن يَكُن لَّهُمُ الْحَقُّ يَأْتُوا إِلَيْهِ مُذْعِنِينَ او کئی ددی پارا سفیدان نرازی دی دا فیصلے تقبل ان کی افی قلوبہم مرض ام ارتابوا ام یخافون ان یحیف اللہ علیہم ورسولہم آئے ددی بزنوں کی مرض دے بلکہ دی دیر شک کئی بلکہ یری کی ددینا چی ظلم بو کی اللہ پدی اور رسول دا بل اولئک هم الظالمون بلکہ دا کسان دی بخبل ظالمان دی انما كان قول المؤمنین اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا یقینا دعوینا دی ایمان والو کل چیرو بللشی اللہ و رسول تا دے دا پارا چدیمن کی فیصلو کی ندیوئی مون اور دو منگا تابداری کو اولائک هم المفلحون او دا کسان بچکی دن کی دید عذاب دا اللہ نام ومن یطع اللہ ورسولہ ویخش اللہ ویتقہ فاولائک هم الفائزون اور چاچی تابداری اکڑد اللہ و رسول اللہ اور یرقید اللہ تعالیٰ نام پتیرشی حالاتوں کی اور یرقید نم پراتن کی حالاتوں کی ندا کسان امدیدی کامیاب واقسموا باللہ جہد ایمانہم لئن امرتہم لیخرجن اور قسم کی دا منافقان پا اللہ بانے مضبوط قسم نقبل کدی دا سحکم کے دوتلو د جہاد نخام خاو بوزیم قل لا تقسموا طاعت معروفا ویا قسمنا مکوائے کار ساسو دا تابداری معلومان ان اللہ خبیر بما تعملون یقینا لا خبردار دے پاملون چتاسوی کوئے قل اطیعوا اللہ واطیعوا الرسول و تابداری کو ہے دا اللہ و تابداری کو ہے دا رسول فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْهِ مَا حُمِّلَ وَعَلَيْكُمْ مَا حُمِّلْتُمْ نکمخو گرزو دے خلقو دا تابدارینا یقیناً دا نبی پا ذمہ دے حوام چکے خودل شے بدبانے رسول اللہ استاسو بزما حق دے چپتاسو کی خودل شے من اللہ عمل کول وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ او کتاسو تابداری دے رسول اکڑا نو ہدایت بومے او نشتاد رسول بزما مگر رسول دی اخکارام
وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وعدك الله دا اغشا سر چیمان راوڑے استاسن عملون کڑی مطابق دا وحی خامخا خلافت بورکی دیل را بزمگا کی لگسنگ چی خلافت ورکڑوائے کسان تجدین مخیوم وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ او خامخا مضبوطی بدیل را دین دری چی خوخکڑے دبار دریم وَلَيُبَدِّلَنَّهُمْ مِنْ بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا او خامخا بدلی بدیل را پست یر ددین آمن يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا پدا سے حال چ زما بندگی بکئی شریک بن جوڑئی ماسری سوک بندگئی کے ومن کفر بعد ذلك فاولئک هم الفاسقون چاچ کفر کو پس دین دا کسانم دی بئی پورا نافرمان واقیموا الصلاة وآتوا الزکاة وأطیعوا الرسول لعلکم ترحمون او پابندی نماز کوئے او زکاة ور کوئے او تابعداری رسول کوئے بطول اعمالو کی دید پارا شپتا سورحم اکڑیشیم لا تحسبن الذین کفروا معجزین فی الارض گمان مکو آپ کافران مانے چی بچکی دن کی وید اللہ دا عذاب نہ پرز مکا کی وماواهم النار ولبئس المصير او زید و سیدو ددی ور دے او خام خابت دے دگر دے دو یا ایھا الذین آمنوا لیستاذنکم الذین ملکت ایمانکم والذین لم یبلغوا الحلم منکم 3 مرات ایمان والو اجازت دی غواڑی ستا سنا داخل دلو آکسان چی مالک دی ستا سخیلا سنے آکسان چی لا بلوغ تنظر رسیدلی ستا سد اولادنا دری کرتا دری وقتا من قبل صلاة الفجر مخی دمانزد سبانا وحین تضعون ثيابکم من الظہیرہ او کل چیک دے تاسو زیادی جامع اخبلے بوخت غرمہ کی ومن بعد صلاة العشاء رسل دمانز دمانز خطنا ثلاث عورات لکم دادر وقتنا استاسو دا پٹولو دورتن دیم لیس علیکم ولا علیہم جناح بعدہن نشت بتاسو نپائی بانے گناہ پست دری اوقاتنا طوافون علیکم بعضکم ولا بعض دی دیر تلن کی راتلن کی ریتا استا بعض استاسو بباز بانے كذلك يبين الله لكم الآيات والله عليم حكيم دغسی بیانی اللہ تا استقبل الاحکام اللہ دے پویا حکمتن والے وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ مِنْكُمُ الْحُلُمَ فَلْيَسْتَأْذِنُوا كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ کلچ ورسی وارستا سنا بالغ والیتا اجازت دغاڑی لگسنگ چی اجازت غوختا ہے کسانو چدین مخیوم کذالک یبین اللہ لکم آیاتہ واللہ علیم حکیم دغسی بیانی اللہ تا استقبل حکمنا واللہ پویا حکمتن والیم والقواعد من النساء اللاتي لا يرجون نکاحا اور ناستے بوڑھے گانے زنانا ہاں چومید نکان لریم
فليس عليهن جناح أن يضعن ثيابهن غير متبرجات بزينة نونشتر پائی بانے گنام کگدیخ پلی جامی مانے پڑونی خنی خارکون کی خپل ڈول لرام وَأَن يَسْتَعْفِفْنَا خَيْرٌ لَهُنَّ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ او کدے نزان بچ ساتھی نداتی دا پارا غردام اللہ تعالی سوری پارس بانے پوئے رے ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج نشتا پڑھن بانے اس گناہ انو پگوڑ باندے گناہ انو پنا جوڑ سڑی گناہ ولا على انفسكم او نستاسو پزانونو باندے ان تاکلوا من بیوتکم و بیوت آبائکم و بیوت امہاتکم چھ خوراک کوئے تاسو دخپلو کورونونا یا خوراک کوئے دپلارانو دکورونونا یا دکورونو دمیندستاسونا او بیوت اخوانکم و بیوت اخواتکم یا دکورونو درون استاسونا یا دکورونو دخوائند استاسونا او بیوت عمامکم او بیوت عماتکم یا دکورونو دترون استاسونا یا دکورونو دتروران استاسونا او بیوت اخوالکم او بیوت خالاتکم یا دکورونو دماماگان استاسونا یا دکورونو دماسیگان استاسونا او ما ملکتم مفاتحه او صدیقکم یا دکورونو دائے کساننا چی تاسو اختیار لرے دائی چابیانو یا دکورونو درشتینو دوستانو استاسونا لیس علیکم جناح ان تاکلو جميعا او اشتاتا نشت پتاسو گناہ کا خوراک کوئے پیوزے یا جدا جدا فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً کلچ داخلے گئے دائی کورونو تام نو سلام کوئے دائی پوسیدن کو باندے داؤ پیشکشی دا اللہ تا طرف نا او برکتن والدا او خوشالک ان کے رام کذالک یبین اللہ لکم الآیات لعلکم تعقلون دغسی بیانی اللہ تا احکام بل دے دا پارا ہے چاقل نکار والے انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله واذا كانوا معه على امر جامع لم يذهبوا حتى يستأذنوه یقیناً پورا مومنان ہا کسانی چیمان لری بالا و برسول اللہ او کل چوید رسول سراب پیو کار راجم کون کی باندے ننزی داغنا تردی چی اجازت تنو غاریم ان الذين يستعذنونك اولئك الذين يؤمنون بالله ورسوله یقینا کسان چستان اجازت غاڑی دتللو دا کسان دی شیمان لری بلاو برسول اللہ فیض استعذنوك لبعض شانهم فاذن لمن شئت منهم کل شدی اجازت غاڑی استاسونا دباز ضروری کار دپاران اجازت ورکا آغا شالران چھ دغاڑی ددینا واستغفر لهم اللہ او بخنا غاڑا دی دپاران دا اللہ نام ان اللہ غفور رحیم یقیناً اللہ دے بخنا کا ان کے رحم کا ان کے لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا مگر زے آواز کول رسول تا قرنے کی پشاند آواز تاسو بازستاسو بازتا
قد يعلم الله الذين يتسللون منكم لواذا یقیناً پی جنی اللہ کسان چی خوئیگی ساس و نزان پٹون کی فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ یردیو کیا کسان چی خلاف گئی دا طریقے دا رسولنا چو برسی دیتا سفتنا یا بورسی دیتا عذاب درناک الا ان للہ ما فی السماوات والارض خبر سے یقیناً پہ اختیار دا اللہ کی جاسی زناشی دی اسمان و عظمکہ کے قد یعلم ما انتم علیہ یقیناً اللہ علم دے پائے حالات چتاسو پائے باندی ہے وَيَوْمَ يُرْجَعُونَ إِلَيْهِ فَيُنَبِّئُهُم بِمَا عَمِلُوا وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ اور پکمر سے پیش بکڑیشی داخلک اللہ تعالی نو خبر بکی دی پائے عملونو چدی کڑی دی اللہ تعالی پارسیز بانے علم لرن کرے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا برکتونو عالد حغزات چنازل کردے جدائی راوستن کے کتاب دا حق باطل پابند خپل باندے دی دا پارا چشی دا پار دخل کو یرور کن کے الذی لہو ملک السماوات والارض دا سزاد دے خاص غلرا بادشاہی دا اسمانو دزمکی دا ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك آنے دینی والے ناز والے و نشتدل را برخی والا دد بادشاہ کی وخلق كل شيء فقدره تقديرا اور پیدا کرے ہر سے آغو تقدیر کرے دائے بخاص انداز واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ان یولید خلق دا اللہ لسوا نور حقدار دا بندگئے ندی پیدا کری اغی اس سے اغی پیدا کری شیریم ولا يملكون لانفسهم ضرا ولا نفعا و اختیار نلریائی خپل زانون لرا دا ضرن و دا نفع ولا يملكون موتا ولا حیاتا ولا نشورا و اختیار نلری دا چا دا مرگ و دا جند و دا دوبارہ راپورت کولو وقال الذين كفروا إن هذا إلا إفك افتراه وعنه عليه قوم آخرون اوائی دا کافران ندے دا قرآن مگر دروغ دی جو کھڑی دی لرا دی نبی و امداد کرے دسر بدے بانے قوم نورو فقد جاءوا ظلما وزورا یقیناً راتل کردی دا ظلم خبرتا و خالص دروغتا وقالوا اساطیر الاولین اکتتبها فہی تملا علیہ بکرتا واسیلا اور دی ویدا دروغ کسیری نمخکنو لکل کری دا پبل چاوانے دا کسی بیانی پدبانے سبائی و بیگائی قل انزلہ وہ نازل کرے دی کتاب درہا غزات چالم نے پہار پٹ سیز بانے پاسمانوں عظمکہ کے یقیناً غزات بخنہ کا ان کے رحم کا ان کے لئے مومنان تام وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق اور دیوئی جرا دے رسول راج خوراک کئی او گردی ببازاروں کے لولا انزل الیہ ملک فیکون معه نذیرا
ولی نشی نازل دے دتا یوم ملک چشی دد مرگرتیا کی یرورکن کے او یلقا الیہ کنز او تکون له جنت یاکل منها یا ولی نشی راغوز دے دتا یو خزانہ یا ولی نشی کے دے دل رباغ سے خوراک کی دائنا وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا اوائی ظالمان تاسو نے روان مگر پیو سڑی بسی چی جادو پہ کڑے شیرے انظر کیف ضربوا لك الامثال فضلوا فلا يستطيعون سبیلا اگورا سنگ بیانی دی تاد پارا صفتنا نمونے نو گمراش والدی نو طاقت نلری دیدن غلارے تبارک اللذی ان شاء جعل لك خیرا من ذالک جنات تجری من تحتها الانہار غاڑی نو در بکی تالر غورا ددائنا باغنا شبئی گی لاندے دائے والے ویجعل لك قصورا ادر بکی تاللویل بنگلے بلکہ دی انقدنا ماشاء دراش قیامت نمنی اور ولیدن کے اذا رأتهم من مکان بعید سمعوا لها تغیظا وزفیرا کلچوی نیداور دی لرا دمکینا دی باوری دائیور دپارا غسکی دسویلی کول وَإِذَا أُلْقُوا مِنْهَا مَكَانًا ضَيِّقًا مُقَرَّنِينَ دَعَوْا هُنَالِكَ ثُبُورًا کلشی اغردولشی دیدائے ورنا پیوزے تنکی تڑلشی بید یوبل سرام چغی بدی دغوخ کی وید حلاکت لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبورا كثيرا ابیلشی مغواڑے نن یو ہلاکت بلکہ غواڑے ہلاکت نڈیر قل اذالک خیر ام جنت الخلد التي وعد المتقون تو آیت عذاب غرد کن جنت دائمیشوالی چوادے شوی متقن سرام کانت لهم جزاء ومسیرا دے دا جنت ددید پارا بدل پورا ہو زیدگوں لہم فیہا ما یشاؤون خالدین دید پارا دے جنت کے باہا غشئی چی دی غاڑی امینویم کانا علی ربک وعدا مسئولا ددا صاحب ربانی وعدا غختل شویم وَيَوْمَ يَحْشُرُهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ او کلا شراجم بکی اللہ دا مشرکان آغا سوک شدی بندگی کئی دائی سوا دا اللہ نام هَؤُلَاءِ أَمْ هُمْ ضَلُّوا السَّبِيلَ نو بوئی اللہ تعالی دی معبودانو تام آیا تاسو گمراہ کری زما دا بندگان چی داری او کندی گمراشی دلال نپخبلام قالوا سبحانك ما كان ينبغي لنا ان نتخذ من دونك من اولیاء او بوئی دا معبودان پاکی دا تالرام ندی مناسب منگرا شمونگ دونی سوستان سوازان لا عبادت والا ولكن متعتهم وآباءهم حتى نسوا الذكر وكانوا قوما بورا لیکن تا فیدی ورکولے دے مشرکان لراو دی مشران لرام تردی پوری چدی گیر کو ذکر دا توحید و شولدی قوم ہلاکی دن کی فقد كذبوكم بما تقولون فما تستطيعون صرفا ولا نصرا ابیلشی یقینا تکذیب کو دے معبودان استاسو پائے خبران چی تاسو ویلا نو طاقت نلرے تاسو مشرکانو دگر زولو دا عذاب دزانو ند امداد
ومن یظلم منکم نذقه عذابا کبیرا چاچی ظلم کو ساسن بدی دنیا کی سکو بم باغبان عذاب لیم وما ارسلنا قبلك من المرسلين الا انهم ليأكلون الطعام ويمشون في الاسواق انہی لے گلے موسیٰ نمخ کے پیغمبران مگر آغیبا خامخا خوراک کو گرزدل ببازارون کے وجعلنا بعضكم لبعض فتنة تصبرون اجوکڑی منگا باعث ددید باز دپارا امتحان چ آیا صبر کوئے تاسو وکان ربک بصیرا دے سار بلدن کے دار سو